یک زنی قرغیز مخواهد پایام و изҳори сипосашро ба марди тоҷике бирасонад ки 30 سال پیش 3 فرزندی او را از مرگ نجات داده بوده است. نظیره المحمدова ساکینی 76 ساله شهر تокмаки قرغیزستان روز 6 ینوار بر رادیوی آزادی گفت نام این раҳгузарро نمیداند و امедوار است سدای او را میشنود. نظیره المحمدова سال 1994 همراه 5 فرزندش در دوشنبه بوده است و 3 نفر آنها هنگام آببازی در یک کولی سنی در محله گیپرزیم که با نام карьер شناخته می شود قریب غرق شدند. Когда я прокричала, я не знаю, слышен был голос мой или сиплый был какой-то. наҷот диҳед, кӯмак кунед гуфта фарёд кардам. ӯ зуд ба самти бачаҳо нигоҳ кард. масофаи байни худ ва бачаҳоро зуд аз назар гузаронд. шояд низомӣ ё варзишгар буд, вале пойафзолашро кашида худро бо суръат ба об андохт. бачаҳоро яке пайи ҳам ба соҳил баровард. ман ба ӯ гуфтам номатонро гӯед, дар намозҳоям шуморо дуо кунам. рад карду роҳашро давом дод. Он отрицательно покачал головой и пошел дальше. فرزندان نظیره المحمدова در آن سال 9, 11 و 13 ساله بودند. او میگوید بسیار میخواهد که اظهار سپاسش به گوش آن مردی نکوکار برسد که تقریبا 30 سال داشت و میخواهد بداند که هیچگاه نکوکاری او را فراموش نکرده است. اگر شما بودید پس به تلفن های ما بنویسید که شمارهشان در صفحه ما در فیسبوک هست.